در اصل حسن جان نجمیدینов. نبیو بهتر بود. شما در حیات این گونه نیستید. چند گفت دیوانه بودی گفت قدیم قربان. حسن صنعتکارانی که شما رو بد میبینند. انور جان احمدوف. چرا شما رو بد میبینند؟ از چی سبب؟ اینکه منو میبینن و اگر معافی نباشد با یک توی چند پول میروید؟ 400 سم حلاوت بود. از من به خدا خود برافت من ده رمالچم نمیتی تو. و یک ده کنسک همین دامادی اریجینال میوه من ده داماد دیگه توی خانه داماد گفته گشتیم. حالا کار از دوست داشتن گفتی بلا. حلاوت بودم من همون توی به ما گفتم ملدیس. مگردان خور آنها را که گردی خار در این دنیا که خاکی پای آنها را روزی محشر نمیابی. هرگاهی که با همین آوازخوان در توی معرکه روبرو میشدیم شوخی کنان میگفتم که یک روز شما رو با برنامه دعوت میکنیم یا یک روز شما رو حتما با برنامه دعوت میکنیم. ببینید که با گذشت یک وقتی معین شوخی های ما به حقیقت تبدیل یافت. نهایتا همون نفری که من در نظر دارم الان در پهلوی من حضور دارند. باید قید کنم که دوستان عزیز و ارجمند برای شهرتیار گردیدن، برای معروف شدن، برای چهره شناخته گردیدن همین انسان اثبات نمود که پیشنهاد برنامه کنسرتی گرفتن کلیپ ها و روی کار آوردن ترانه های مؤلفی چندان ضرور نیست، زیرا که این نفر تا کنون برنامه کنسرتیش رو پیشنهاد نکرده است، حتی کلیپ هم ندارد و اگر اشتباه نکنم حتی یک ترانه مؤلفی هم ندارد. ولی با وجود این همه در شهر خوجندی باستانی یکی از چهره های شناخته گوییم اشتباه نمیکنیم، زیرا که اکثر عائله هایی که روزی تویشان معین میگردد از پی جستجوی همین آوازخوان میگردند. این آوازخوان در منطقه ما با تخلص حسن جان سبزوری معروف است. در اصل حسن جان نجمیدینov. السلام علیکم. السلام علیکم محمود خان. خوش آمدید. رحمت بهترین است. حسن جان کو خوش آمدید. رحمت بهترین. از آمدن شما البته خرسند هستیم. بهترین رحمت. ببینید که در اکثر توی معرکه شوخی میکردیم و میگفتیم که شما رو یک روز با برنامه دعوت میکنیم. در نهایتا همون فرصت فرا رسید. رحمت کلام من این برنامه هر شام یک بار میبینم محمود خان. من خودم مخلص هستم که میبینم، خودم هم نیت میکردم که محمود خان این برنامه من کی میرفت باشم. خداوند محمود خان منم جیغ میزد میگفتم من امروز خداوند تعالی رسان من بهت خرسند هستم با هم یک سری میز بشته با هم صحبت داریم. سلامت باشید، سلامت باشید. بینندگان عزیز و ارجمند، یک چیز رو قید کردن من ضرور است که این اولین اشتراکی حسن جان نجمیدینov یعنی حسن جان سبزوری در برنامه است. تاکنون در برنامه تلویزیونی، در برنامه رادیویی اشتراکشان نبود. تشکر میگوییم با آنها، زیرا درخواست آنها بود. بسیار نفران توسط شبکه‌های اجتماعی از من درخواست میکردند که یک بار همین حسن جانم دعوت کنید، یک بار همین حسن جانم دعوت کنید. رحمت. ما دعوت شما رو، تکلیف شما رو به نوبت گرفتیم و الان همان شخصی که شما درخواست کردید در پهلوی ما حضور دارند. یک بار دیگر خوش آمدید. حسن جان کو اولین اشتراکی شما در برنامه است و روبروی کامرای ثبتی، روبروی کامرای برنامه ها نشستن چگونه؟ کمتر نکی مشکلی دارد، چون که مشکلی هر روز توی بمیریم 3 ساعت توی میگذرونیم. خب 4 تا 5 تا ویدیوچی میسد وای ندارد، مشکلی ندارد. نکی یعنی برنامه‌ای که من خیلی سب نشد کمتر آدم یا برای مشکل میکند عادت کرده خداخواد میشه. تا کنون شما رو دعوت نمیکردن یا اینکه شما دعوت ها رو رد میکردید؟ گپر استادش محمود خان یگامونه که دعوت نکردن. حسن جان کو بجز آوازخوانی یعنی بجز سرایندگی باز دیگر کار هم داره؟ شما دیگر کار میکنه؟ حاضر به نکین دیگه کار نمیکنم، فقط سرایندگی، یعنی حافظی.
ҳозир ба гуфта истода яъне қаблан дигар корам мекардед солҳои пеш пешан ки ҳамин даври мактабхонӣ тамом кардему ҳамин санъат киди овозхонӣ тӯи маъракава бунонда ҳамин чиз киди гаштиям ҳасанҷон ако ман як чиро хоҳиш мекунам ҳозир мана гуфту шунид суҳбате ки алон ман бо шумо дорам суханҳое ки шумо барои ман гуфта истодед шумо дар ҳаёт ин гуна нестед шумо мақсади маро фаҳмидед не шумо дар ҳаёт ин қадар инсони ҷиддӣ нестед ба ҳар як сухан шӯхӣ омез ҷавоб медиҳед биёед озод бошем озод майли хоб ман ин гуна шуморо бори аввал дида истодам ки қадар ҷиддӣ бошеду натарсед аз камераҳои мо натарсед аз мо натарсед саломат бошӣ не мо ҳамон дӯсти шумо озодона танҳо як бор аблава таҳсидагӣ худошкур ва ин билет худованд расондам ки гашти мана барбир ва ин билет истодааст мана бо санъате давом додастим худошкур маҳмудхон беҳтарин аст беҳтарин чанд фарзанд доред 4 фарзанд худошкур 4 фарзанд доред чанд духтар чанд писар 3 писар 1 духтар 3 писар 1 духтар беҳтарин як оила як оила як оила саломат бошед ҳасанҷон ако барои чи ҳасанҷони себзорӣ ман пешар себзор будам ҳозир этаж 19 микраён ҳамин ҳасанҷон акун баъзе ҳасан гӯед ҳасан камол буд ҳасани эҷод ҳамин ҳасани себзорӣ гӯед акун ман себзор ба як диде ҳасан бо ҳасанҷони себзорӣ гӯед қавитими халқ меам ҳофизоям дару қабул кун мешиносанд ва ҳасанҷон ми баъзе ошон хай ҳасанча мегӯям ман амма пасто ҳасанча не ман ҳасан мегӯям ҳеҷ чи муфта қабул мекунам кун барои чи ча акун ман мегӯям қавити ҳама майда чи ман будиам бе майда ҳама майда лекин амана майда одама ҳаст пеши кифтаманда ва аман калонбой ман ҳасанча инам як чизи нағз маҳмудхон чӯ гуфтиганда ҳасанча гӯд мани зафарча кӯлобӣ мегӯд ҳама мешиносад манам ҳасанча гӯд зиндагӣ ман мегӯям номан бурон даст мегуфта ман хурсанд шудам чанд сол бо шумо ба тӯи маърако меравед якум тӯи маҳмудхон рафтагӣ падарам ки душанбе 2005 буд падар гуфтанд ки ҳамкурсам душанбе тӯждоз мери мегуфтанд майлаш гуфтам ҷо мери ҳамту неди гуфтанд хоб чо карданд ман гуфтам чикор карданд дакор гӯям суруд хонданд дакор хай худнама вай накаду майлаш гуфтам меҳтони мегуфтанд гуфтам дадоҷон рафта қоил мекунам метаспонам гуфтам хато накунам синфи 11 будам синфи 11 тамом кунанда будем дадом бурдан душанбе тӯи ҳамкурсашони фарзандаш рафта не буронда ҷуръат карда бо музиканти ҳамаҳо фаҳмонда нотая манихе суруд мехонам гуфта ва окиди ҳамкорӣ кардем ҳамон рӯзе ки тӯй буд буронда баромад кардем таронаҳои муаллифӣ доред авторски мегӯянд ку суруди худатон ҳаст авторски якта бурадим 2000 хато накунам 18 клип кардем дар бораи ҳамин ҳамроҳи шоир маҳким баҳриддин нишаста як шеър тайёр кардем дар бораи ҳамин ишқ тайёр карда соҳиби шеъре гифта як сабти клип кардем якдон клип доред не бо якдон ҳаст абрам толмаз як рӯз ба ҷои ман ҳофиз шудамин 2014 яъне махсус клипмекерон клип ба навор гирифтан барои шумо гирифтан телевизионҳои танин SM1 рафа клип яъне ду клип доред ман маъзарат металабам аз бинандаҳо ки дар боло гуфта гузаштам ки клип надоранд тарона бина як таронаи муаллифӣ доред ду клип доред бале бинед шумо ҳамин ҷодаро интихоб кардед дуруст санъаткор овозхон чаро масалан суруд эҷод намекунед клип ба навор намегиред консерт тамоман як тараф шумо қадамҳои аввалинро ки масалан ба мисоли гирифтани клипу суруд эҷод кардану чаро худи ҳамин мисол аранжировка мегӯянд музика барое ки як шеъри назм кунед шоире ки дакор ки қимат ҳаст мисол арзиши як шеър мисол 1000 арзиши як аранжировка мегӯянд каме ҳамту барое ки мо ҳасанҷон мо нав рафтем мана акаҷон гуфта дарои дига хай арзиши 4000 5000 дорад як аранжировка
شعر 1000 سومون 5000 یعنی دلار یا اینکه سومون سومون خب با سومونی ملی گاوسی خیلی باز ثبت کلیپ هست اینجا و یک تا کلیپ کردن کدی یک تاش کی نمیشه خیلی کردن بعد مثلا میکنیم شروع میشه اپشتی به وقت کلیپ نکنید کام کنید حافظات بسیار است محمود خان از ما یک میروز خیسته یک تا کنم میخیزم مثلا دو تا کنم دیگه با منم کردنم دیگه برای همون مبلغ گفته شدید با مبلغ تنقسیم میکشید برای که نامدار میشم گفته میبرم گوید پولی بسیار دکا تنقسیم میکشیم خب اگر معافی نباشد با یک توی چند پول میروید اگر نهار و شب روم در خدمت توی مردم خلق ریم 3000 خیلی بعضی میشد محمود خان توی هستن که شرایط نداریم همین خیلی اعظام کنید ما خیلی نیت کردگی بعضی آدم ها هستن خاله ها زنگ بزنن یا بعضی عمکه ها زنگ بزنن خیلی بعضی هاشون میگن بچه‌ام من یک کارخانه به قلبور پاسپون اویلیکام مثال شرایط اویلیکام من میقدر عمکه میگم چند سوم میتید من خدمت آنده میگم یا میگم که خیلی همون آره کنیم هم تو اوی میکنم میگم همون آدم نیت کرده است شرایط ندارم من راضی میگم خیلی وقتی هم میشه دلی خلق من نگاه کرده دلی مردم من نگاه کرده شاید تو شرایط هاشون به خدمت کرده میتیم اما بودم خیلی کنم که شما رو مهاجران بیشتر میشناسند توسط شبکه‌های اجتماعی مثلا اینستاگرام و دیگر اما خودتون اینستاگرامی شخصی ندارید نه که مثلا خودتون پیش برید خودتون شخصی ندارم همه میگن مثلا هم حافظا هم برنده ها میگن که چون شما میخواین میبرید و رکلامتون چون رکلام ندارید یک اینستاگرام سایت اینترنت از پیشرفتگی مثلا من میگم خدا خواهد میشد خدا رساند که یک دوستی ما مقصود جان در توی یک سرای گذراندگی بودیم و مقصود جان گفت اکو یک شما آزم یک دقیقه بینیم ممکن میم محلش گفتم براندیم گاو زدیم صحبت کردیم بعد در همونجا حالنامه همین اینستاگرامو همشه هم بچه گفت من اکو شما پیش میبرم یعنی از نام شما صحیفه باز کرد در اینستاگرام بله مقصود جان باز کرد می بیاد سیان که میرد یا موزیکانت هم کمتر ساب میکنه تو جایی تصویراتی که توی در مقصود جان ثبت میپرتاد مقصود جان بعد سایت مونده اینستاگرام یوتیوب کارو پیش برده شده است قبول چرا خودتون همین کارو نمیکنید محمود خان باور کنید در تلفن من لازم میبینید نه تلگرام یوتیوب اینستاگرام یگان تیش من ندارم دیگه سبب من اکنون محمود خان گفتی که پا فقط تو همین سرودخوانی مثلا تو گذارونی و من بیمالا آزادانه همین چیزی تلفن اینترنت شبکه ها اقرام نتونستم من کار فهمودی سرفهم نرفته نه نرفتم من پیش بردی من اینترنت اقرام نتونستم اینه مولی یاری دوستی هم میدونن موزیکانت هم میدونن زیاد کنشن موزیکانت هم به اگرشون جواب نه سکچات کته حرکت میکنید برای آموختنی همین خدا خواهد همین حرکت کردیم من گفتم موزیکانت هم صادق جان دایرچ گفتم همین خیلی چیزا پروفسیونال بهترین وای هم جای تلفن میدارد میفهمد اینترنت های آموزش دارنده آیستش برنده همش به 100% گفتم یاد تمام به من تو میگید کیم کای گفتی بودم حتی 6 تا یاد تمام اخی گفته تو خونه بروی من خونه برام از 10 سال میام یاد نمیگیرم ابودیکیم بدتر شدم گفتم بهشته یاد گفتم بهترین مال و دولت بیابی هم پدر مادر نمیابی زیانها در جهان بهتر درو گوهر نمیابی دعایی آنها را گیر نگردی کم در این عالم کشی سر تا فلک اما مه و اختر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی زیانها در جهان بهتر کسی دیگر نمیابی
مال و دولت بیابی هم پدر مادر نمیابی زی آنها در جهان بهتر در و گوهر نمیابی دعای آنها را گیر نگردی کم در این عالم کشی سر تا فلک اما مه و اختر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی زی آنها در جهان بهتر کسی دیگر نمیابی فراموش تو مکن اصلا خبر از حال آنها گیر در این دنیای ناچیزت دیگر سرور نمیابی نگردان خور آنها را که گردی خار در این دنیا که خاکی پای آنها را روزی محشر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی زی آنها در جهان بهتر در و گوهر نمیابی دعای آنها را گیر نگردی کم در این عالم کشی سر تا فلک اما مه و اختر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی مال و دولت بیابی هم پدر مادر نمیابی پیشنهاد با بیننده یوتیوب کانالی اهراری چنل میخواد که تجارتتون دوچند و دهچند رشد کند پس ما میتوانیم که در سال 2024 همه نمود رکلام های شما را در داخل برنامه همان جای دهیم و برای پیشروی تجارت شما چند کرته سهممان را گذاریم پس اگر خواهید که رکلام های شما در داخل برنامه های ما باشد با این رقم ها زنگ زنید کلیپ ندارید صورت خودتون رو ندارید کنسرت هم نماندید در گالا کنسرت هم مثلا چهره شما نیست از نقطه نظر خودتون چی سبب گردید که مثلا شما چند روز شناخته شدید در شهر خوجند بسیار محمود خان اهم اگزامین گفتی که پس زچاد گوید همین بهترینش توی بود است خب اهم کلیپی بهترین ثبتی بهترین شناسشوی همین حافظ پاپولاری گوید دنیا توی من همین چیزه 2006 باشد من 2024 آنچه باز میبینم توی خلق مردم همین چیز منه رو برآورد همین آدمایی که همین دنیا توی دید مول بیننده ها دیده دنیا توی جیوای میگن جیوای تلویزیون نیست جیوای توی خانه بسیار آدم ها دیده مردم آوازجوی من خدمت کرده هستیم با جز مثلا زنده خانی شما سخنهای عجایبتون هم مثلا شما را چندان معرفی کرد بله تصور کنید الان قرار داریم در توی من با شما نوبت میدیم من با کمال میل و ممنونیت نوبت هنرنمایی و هنرورزی رو
با اکوی عزیزم حسن جون پول میگذارم زیر ترانه های شوخ جنگی اکی حسن جون رقص میکنیم خورسندی میکنیم یه رحمت محمود خان اهرانی یک روزی 3 شخص بچه پیش آدم میگدن بلدیست محمود خان سلامت باشید و یک ده قرصک همین داماتی اریگینال نیمه من نه داماد دیگه توی خانه داماد گفته گشتید از اون همین که بچه ها از اون میشام از اون همین دوستان برام شام نوشم بکنیم همین سال آینده یک ده حسن حسین ادا کند می یک ده قرصک شود توی بگفت داماد هاشای اریگینال نیم من شیره شود شکر شود اول دو آخر دو میانه شمش بیسر شده همین خانه شما اما شما یک درخت زیبا کرد اما می لزگی شود اما می اما شکی نبایه من جوره های داماد زنده باشم bunun da raqs mekunefte ekey tuydar davlat besarat sedusi sağla şevet gül pisarat tuy mübarek şevet damati originalli mübarek şevet tuy mübarek şevet erusu damat خوشبختترین جهان شوده یارم آنفته سر میکنیم محمود خان پرابلم نه اینو توی یانده باشیم دیگه توی دیگه رو اینجا دیگه بس باز بار بید اگه توی به راست میستید خالق مول آدم کی زنده محمود خان اینجا هم گنده نه سکین ولی گند شده تصویده صحبتمون ناز میشن فرقیتی توی از اینجا گویم دودو گرفت دارد یعنی دودو گرفتی مولی دارد پولش دادای داماد پول میتید خاطر جان گازی از من به خدا خود برافت من در مولتی هم نمیتی تو سلامت باشید گپ پولیتی زندیانده برنامه همین جیغ زدیکتون یک دیل کده باور کن محمود خان باور کنید اپولی چیز قیمت شده سوالات توی که مثلا با توی رفتیدو چون گفتین اکثر موارد من با تبریک میروم شده سوالات که مثلا با توی رفتیدو نوبت نرسید یا قصدا نوبت ندادن همین گونه حالت شده است من محمود خان گپتون به رحمت اینمی گپ من پایداسی بودم باور کنید همین پسلید نیم من یک هفته بیش من خودم به خودم قرار برادم چه قرار؟ همین توی خون دارم هم دونی توی خونه نمیدارم تا برنده گم بزنه گفتی گپا حافظ بیند بود از گوید امید نبیت یاد نبود همین ایمین ما هم به چون سبب کن یا شما من خیلی مثلا بسیار تبریک میرم خیلی گپامو میگم نمرو میگذارم همه حافظ همین باید رواد نمرشو گذراند این من شهری خوجان به لبای حافظ برای چی روام چوه گفتم کلیپ کینو همین سناری دونی توی همه خلق معقول کنه دو تلفنو میگیره دو مثلا زکات کنه این همین کاری ما میرم در آن میرم میشینم ممکن من میبینن و مثلا بعضی هاشون دیگه میرم سراز میتیان بعضی هاشون هست که وقتی جازه میتیان وقتی جازه خودش ندون یعنی این بوسول نکنه من میگم وقتی پرلافکیام برادم من خوشحال میکنم میگم هم حافظ به خیلی کاشم هست نه که من میگم که وقت و ساعت آنده و آنده نه هستن صنعتکارانی که شما رو بد میبینن خیلی بسیار هستن نیستن این موضوع اکون گفته که پا تاریک خیلی خودتون مشاهده میکنید که چندان مثلا شما رو چشمی دیدنی ندارد مشاهده میکنید ما نمیگیم که مثلا نامش کی وای هسته این لبای حافظ به هسته لبای حافظ به کین چه خودش که درد میکند میداند که همون حافظ همون به مثلا بدبینیش هست و آدم میداند که این همه هست محمود خان از نقطه نظر شما چرا شما رو بد میبینند از چی سبب این سبب اکون گفتم که کام کنین حافظی این اکون یک کام کنین یک شو بیزنس است خب من هم کن ندانم که میریم مثال اوی و هوه من برانده نامری که ده مثال برنامه خودم 3-4 تا خونده برام بعد از اوی و هو توی نمیتاس بعد می یا بعضی هاشون این با اومد می هم نبیاد بهتر بود خودمون نرمال توی پیش بوداسی بودیم میگود میو من به نیو دونی دلش به می بعضی هاشون با من همینش به حیران خواهیل که دایره چی مثال موزیکانت و هو نوخته زور دستش در نمیکند صداز و پولش که تو 3 ساعت خدمت آنده وقتی که خیلی نابتی برنده میشد
هم تو نام میدم پیش می نگونم دایرچی نیست خب من میگم آشنا میگم برانده نوقتی گم که دست به لخ لخ درک داست حوزی من خیلی براستی انی حافظ خدا دمی نوازی کو مثال بعضی هاشون لیکن من یک بهترین حافظی شناخته حافظی نامی شهری خوجان ولایت جمهوری گویمم خطا نمیکنم انور جان احمدوف ما با یا دوستی اکا اوکا همسایه با هم برادر هستیم در یک توی میزا حبیب خطا نکنم آمده امریکا خونداسیان در خدمت خلق میزا حبیب در خدمت خلق هستن یکی منو دیده موندم صحنه پر اون تو بینات چشمشون با یک دیدیم فرامده موندیم امریکا داشتم هر صنعتکار این کارو نمیکند نعبه داده قرصک زنونده گفتم من امریکا تا حالی میگم این کارتون به قایل ما شما نهم مای به اردین میتیم گفتم جوی همین پیکی توی هست که پیک میگه پیکش برای حافظه چیه جوی تسبیشی توی به $1000 تید نمیتیا چوه و دوالسیش گیفتوز وای نمرش نشان داده است استیلش نشان داده است هستن صنعتکارانی که مثلا با توفیل همین گپ زدنتون شما رو بد میبینه همین گونه صنعتکارا هستن هستن طلب میکنه از شما که نگو همین سخن رو 2 بار 3 بار شد خب در توی مرکه بینیم نبض نرسید من به این هفته چو همه خیل چون من نبض نرسید یا حافظ میول محمد نبض نانداز میگفته یارس یک تا خودم دیگه حافظ نیست بعد نبض با نرسید سون یک حافظی که از خیلی نامشون نگوییم بهتر بوده کن خب در همین گپات بسیار زور صنعتکار همه میشناسد همین گپات نگفته مثال خوشای چیندگی ابروانو پاریداز مثال همین گپای نگویی نمیتونی میگفتن آوازت زور مثال زور میخونی جیو یگان تا فناگرامت نیست اثر توی مثال این تا آخر توی جای رستش نیست جیوی زنده نیم تیام نیست این هنری هر کس نه اینش من مثال حافظا میگه خویل من میگم این به همه گفتگی تو حتی ددام گفتگی گفتم ددام که بچه‌ام چه بروی مثال هیچی خواندن نمیتونی یک هنگسی فهم در توی آشنام یارو دوستم در توی خانه واقعی گفت آشنا همین گفت یعنی تو که شرط میکنی گفت دنی توی بالی سر نشده از من لحظه شرط گفت من گفت تو 400 سامان همین گفت راست ایستاده جیم همراه من خیلی جوری بگ نبیوف مثلا مراودف چه گام نمیزنن استیل نبرانده میستن انا میخه توی گذارنی میگم 400 سام حلاوت بود اما هم گفتم پول شیرین کو پول روش گرم گفتم یا برو به پنجم اشوله پولش دادم با قلقه مقدم نمیشد است وجه ما همین چیز به عادت و شده که من آموخته شده که همین گپ من نگم آزادانه برآمد نکنم عرق زیر میکنم زیغ میشم آزادانه می با همراهی خاله ها این خاله جانم بگردم روی گلتون یک تا خاله جانم به تناور خونده تیم نبینید پیشتر خاله ها به قوت روغنی دون بیز دیگه شا خدا اتاقم به تین شا افته اسسرس که خاله افته گام میزنم که به شولم خوشرو میبرد بعضی میشد که همین گام نزنم تا گام نزنم گفته گپا زویدی نمیشم کلیتام گام زنها همین ده یک زویدی چند داشتن خیلی کوه توش بازار برفتم بانو رسومتی الله قیمت شده است میگم 3 روز کانتینر چغزده اومد بیاته پایپال گرام بیان ازنش همه قدر رکلام بیکاره میگم برام رقص کنم گفتم شوخی حاضر شوخی میکنی اینا یک بهترین است اینا یک صنعت با همراهی می جوره های داماد میباره با همراهی خلق آماده رفت کردن این بهتری است پوبلیک است میگن شما رو بارها در توی معرکه میبینم هر باری که در توی معرکه اومد میبینم زنده میسروید بله زنده شده سوالات تو که مثلا فناگرام هم خونده ای شما خطا نکنم همون 2004 بود محمود خان یک باری که من فناگرام خوندم همین سرودی ابراهام تالماس میگن یک روز به جای ما حافظ شده بین رفتم اون کلیپ همون آدم دیده سو نزدم ما با همون جان تبریک رفتگی همون وقت موزیکام دیست که دیسکمان اپرات موندوز ما تبریک برفتم من گفتم خوندم اشوله خوندی بوده که همون علی کامپیوتری که دیجی هست مینوسو جیوای وای جیوای مینوس میگن مینوسش خودی موزیکه
پیلوسش اکو من میخوانم و جیوای جیوای ها یک آدم اومد خیلی که جان گفت من همون حافی شده بین یک روز به جمعه ابرام تالماس بیهات سرود دوست میداشت شما خواندید بیهات خرسان شدم گفت اکو میبینم من اکو لبو مارکت تویو میریم موزیکانت هست اکو جای بانکی ها گفتم که جان گفتم حضور لبو شوله مثال رقصی باشد خانه همون سرود گفتم حاضر ندارم گفتم هیکا گفت یک تا خونده تید ما خدمتانده گفته خیلی کن مهربانی کرد کسته به خیلی گفتم خوشحال میکنه گفتم من گفته آدم رفت همون چیز تلفن با من وقتی که ارانژیروفکه گرفتگی بودم من آشنجا مهمون موزیک میمونی وریانتی فناگرامش گرفتگی بودید فناگرام من همون یک تا فناگرام موندیم گفتم یک سرودی بهترین گفتم موافق طلب اکوی ما موافق طلب کردم ما اجرا میکنیم گفته سرودی حافی شده بین برافت گویم سخنی شهد و شکر باروی شیرین گفته گفت هر کده برافت که ثانی من دوام دادم آوازمه همین خیلی محمود خان سرخ شدم ارانژی اگه این پیلوسام خونده تونستن دکور باز فناگرام فناگرام یا جاش به مونده درآمده ریتمش به خونده برفتن این کاری قیم باز اگه من فقط زنده خوندگی همون سرود براف آواز خودم که نمیشه ثبت شدگی و مینوس مو آناجراف که آواز خودم همین خیلی جوش مو اکو یکم بر که وای آواز براف که من سونی سر کردم هم نگاه کرد همین خیلی گفتم دیگه اسیاق همین که دی جنباز گفتم پیلوس یا بار همین خواندگیم دیگه همین که دی خدا خواهد دیگه نخوندیم همون یک بار شدگی حالتی کارم مهربانی که منم مهربانی شدم خواندم ایزی و موزیک براف من گفتم قیم بود است یعنی من برفتگی نیم شله گفته شدی که من اکو سر کردیم خیرت ادوشی که شان سر نکردیم یعنی من قیم میشی خب چی واقعه عجیبی میشود در توی با شما در همون تویی که شما هستید چی واقعه عجیبی میشود بسیار از یکم واقعه عجیبی با ما نقل کنید عجیبی بودی توی من میبینیم بعضی میشد من اون روزی شدگی یک توی واقعه در بانکی شتیم طرف خانه صاحب مارکه گفتن بیتون همراهی ماشینتون ته منو با همراهی انسامبل موزیکانتا شنوندم خب آخر مارکه شد یک آدم گفتن پسرشون به فرزندشون به خیز کن بعد بگو میبریم گفته ای دادو همش کن شنیم خونده رفته چون بکنیم گفت اینجا میشنیم حسن با این من گفتم حیران من حسن کو و آدم کو ایسش برآمد نخوز آدانش برآمدم خب گفت اینجا میشنیم حسن با این شاید مامان نگاه کرد حضور اکاجون حضور گفت نه گفتم من حسن کو من میشینم من میبرم من کو شوشینتون در اشتوی گفتم همه خیس برفتیم بعضی حالاتون میشد در کوچه یک آمریکایی گفتیم یه روز یک خاله یک نزدیک و یا ما میدونیم که صنعتکار حافظ همین تئاتر رو در بروی بلیت میدونیم یک خاله تلفن کرد حسن جان تو درست می نقض می ها خاله جان چینجی مختون درست می زی خدمت کنم گفتم نه همش زور بچه‌ها یک تا خدمت نمی کی خدا خود گفتن 8 مرتبه انور جان احمدوف کنسرت مونده خب ها خب چا کنم همین گفتن اگه تو همین صنعتکار همین ها که شنو خیزت یو در برو تا یک بلیت چه فهم چی همین بلیت حسبی نرخشان فهم گفتن مالش گفتم موندم تلفن خیلی آمریکایی هم زنگ نزدم گپ راست من کو شوخی کردم سونی خیلی گفتم بعد از 10 دقیقه تلفن کردم خاله جان ها بچه‌ام تلفن کردی فهمیدی می گفتن گفتم خاله جان زی بود از 8 به خدا خواهد بند بودسو دیگه روزات سلاح خالی باز میرید میگم میرم بلیتش چند بود گفتم خاله جان گفتم پیش 100 سوم باز گفتم میانه هاش خاله جان گفتم 50 بود از گفتم خب قفای اهم پوشش 30 سامان بیریم به گردی 3 سوم باز گفتم گفتم دولم اتون نمیپستم خود بلیت اما میپسید من توی تلفن کنه 3400 داده واقعا عجایب بسیار میشه در توی معرکه خب بعضی مثلا ما یک توی خانه یا یک خانه هزینه نه بعضی کوچه ها میستیم یک روز یک خاله اصلا که اون ویرمک به ماش که داشتنو بچه هم
همین پختکار میرد میگفتم خاله جان میره تو دیگه شوفر آرام میفروخت گفتم و میگه زور که شوخی کرده که با خال راحت با یک تا خاله جان یارس گارمانیست زی کار برآمد و کارم کردم وقتی حافظ اکو ما حافظ همه میش بعضی آدم میشناسن تویشون به خدمت کردگی هم میشناسن یختشون اینا حافظ اینا بهترین سروداشون ما گوش میکنیم رسول زنده زور میخواننده فتانسانی یا نانگیشون اینا تلویزیون هم میبرم میگم تلویزیون کانال هم میبرم میگفتن خدا جان گفتم میبرم تو خیر وریانده میبرم گفتم چه خیلی گفتم یا آریزیت که کشید یا چراغ مراد یا برای زنده پیش تو میبرم داخل همین خیلی حاصل شوخی بسیار میکنه مثال بعضی آنده مثال میگه یه قارقلر خانه همون سرود خواندیم قارقلر از زاغی سیاهی میخونم میگم خیلی قارقلر خواندیم و biz زیغ نمیشیم ما کار ما مردم خلق خیلی بسیار بهترین میشد به رحمت تشکری زیاد به بیننده ها به مخلص ها اهل مردمی تاجیکستان گویم هم خطا نمیکنیم سلامت باشید همین توی معرکه من باری هم ندیدم که مثلا شما با گالستوک رفته باشید یا اینقدر سر و لباسای مثلا رسمی که بسیار مورد عادی میروید راست این دپتان راست چرا مثلا بهترین چند حافظایی که میریم میگه همین قدر حسن داری قدر قامت چون نمیپوشی من میگم آشنا جان مثلا همین چیز من میپوشم این حرکت های من جنبش من وقتی که میکنه این مطابق گالستوک نه من میگم من آزادانه میگم همین مثال ودل است که مثال خودم مطابق شده میبرم همون توی معرکه خوشی میگذنم حاضر من به تو شمی کاستوم پشت مثال منی گیر خدا به توفه اما گفته مگزین بخریدت یا من پوشم ممکن میگم توی خیلی گذره است راست ایستاده من اخی شمی کاستوم باید آدم پوشد همون مطابق رفتاری نیک مثال راست ایستاده کلتور نه خوشرو من هم که اصلا که جوری بگم نبیوف مثال استادو بایم بلند خواننده اکن شما کاستومو گاز کردی بارک الله کنی اینجا بیان نمیشه دخه و دلست کی میزود برای همون این چیز مو پرابلم نه من مثال بعضی حافظای ازبکستان هم بسیار میبینم تلویزیون کانال نو یوتیوب بسیار حافظا گوید حرکتش زور همین چیزای نمیبینم منم همین شما کاستوم من که جانگر آتاجانف و قایل شورتی که بلند از منه و متون هواتی هم از منه اصلا حالاس که آدم کو خامره دنده بعضی من گفتم ما و دلاس که بلند من خودم عیب و شورتی که خوند از منه کلاساف کدی اینش هم نه بهتری همه این مطابقی استیل خود را دارد همین گفته که پاپوتی تو میبری زکاز میگیرید خالق میشناسه یک کس میگه همین توی ما رفته بودن هم گفشا تام گردم میگم مثال بازار به خاله ها اهم بسیار اگین میگم یعنی درشون این وی دیدی کنی گفته یکل کاله چازن اونده و بیچاره ویتسیم باید میشه میبینن ها این توی اوسنات رفته که همین نبود میگفته یعنی درشون که صحبت ما برفته که با سریال که میشنم این دستو زور شده گفته توی ما مثال ده اینا یک من میبینم چیزام میبینم کلیپ میدارم کلیپ زنده اکو کلیپ تلویزیون آرانجراف کنه یو همین چیزایی هم بهترین است همین بهترین است عادتا آوازخوان‌ها یا چهره‌های شناخته به بازارها نمیروند یا از جایهای جمعیتی خودداری میکنن شما آزادانه میروید محمود خان من همین خودم به گفتی که پس سیل مونده که همین انشاءالله حاضرم مثال خداوند یک نمیته همین ذکر نمیشم مخلصان میشن همین نامدار شده بریدم حیات خاکسارانه بینید بهتر بس من حاضر همین قدر باشه من با میگم با پایین تر ما چون تو میگه همین قدر توی به میری معرکه میری کمو پیش حافظا می کمی مول می توی تای ماشینات نیست میگن این گپای هم شده که من میگم آشون جامعه پیاده نظم بنام میگیریم من خانه مایده بود خانه کلان کردیم مثال 19 میکرایوم پیش از اینجا 33 میکرایوم مانده بودیم فرزنده که بسیار شد باشید نمیتونم خانه کلان کردن که ماشین میشه ماشین گفته اکون سونی بیخانه ماده دنی ماشین من میگردیم کش کس سلامت راما نم بیا
گفتم من بخیر میشد دیگه میشه خونه هم بشن ماشینم پیاده هم میشد همش میشد خدا رسونت پاییزم بگیرید محمود خان من در توی‌ها بعضی برنده ها من ندیدم و اما شنیدم که بعضی برنده ها در توی‌ها شما رو حسن قربان گفته اعلان میکنن. ها چرا؟ همین برنامه شد خب همین مولی که از خیلی من قدمی قربان دوشنبه هست بعضی میگه اکاش بند شده شو من اکاشم اوندیان گوش کن خیلی نگاه من وقت افتمود سالی دیگه خیلی که دوشنبه من خوشان دانده بعضی اکو قلقایی که من بچه‌ها میگه یک تیم سری پاوراته گوین میگه یعنی قدیم قربان سری پاورات یعنی من کورگوای کانکریت نه پاورات کو قدیم قربان که دوشنبه واقع دیم توی به بچه‌هایی که از کلانگر یارو دوستا دوشنبه دعوت کردن خب تا معرکه هست میری من میشه صحبت میکنیم معرکه اشتراک میکنی گفت محلش گفتم دوشنبه رفتیم اپراتوی موندگی قدیم قربان خدمتنده خشتیم صحبت کردیم سر کرد خونداز و با پستیلیتش باز من قریب اتوی خونه بلنده برفتم گفتم اصلا انجا زنده نمیبرم من اصلا جاش مونده و بام کرد من افتاد تیر میبیاد من بگیریست یعنی میخوای شده اما قدیم قربان واقع دیم صحبت کنیم چند گفت دیمونه بودی گفت قدیم قربان باور کنید و هم نواخته داد همون دوشنبه رفته همون استیل دیدم گوید خیلی همیشه میتاس موندن همون گپان بود حضرت شوخی با زنهای باندوان همینش دیدم گفتم این سری پاورات بودم من گفتم این سری پاورات باشد بین خود جام رفته پیریود پاورات همش میگم گفتم حتی دوست توی به همین چیزا گفتم این سری پاورات جلوی داماد کانکری نه پاورات کردن سری پاورات گفته همین گپام سالی وای شد چیسته برای هانسفای دامادین برای یوشکای ملیادیاش میگه ملیادیاش برای ملیادیار برای همین یوشکا همین چیزی حاضر کن بعضی توی منیم دیگه گویم همین جایم ناز مثال میگذاره دو یوشوه بسیار مورد همین سرودو که وقتی که سر میکنید کو همین یک سرود با پررگی نمیخونید سرود پاپوری دو قطار چهار قطار میگه با دیگه سرود میگید با دیگه سرود چرا یا با پررگی نمیدونید یک سرود رو لباس سرود با پررگی میدونم همین گفت یک تا سرود همین برفتن گرفت خود همون ادو سرود تمام نشده خلق زیخ شده است من پاپوری میکنم وجه میگم وجه مول شده است من وجه نظری من به همین اکاد دیگه شایمی یکون فتوزی بوی میشم همین نیم تاشم میبرم و تیز میکنم حس میکنم بیاره زهته همین زنگ آنده همین سوال دادن شما یکون ته سروده پرگی میدانم میان نیمی همش نیمته من گفتم خاله جان این همش جوشانده این تا نامش پاپوری من گفتم بنیاد بگه گوش کردیم میشه ما ترمه این من هم با هم شوله به او اوریجینالش هم خیلی همین خواندگی آدم آرنجیروفکی ساختگی استادش همین خیلی این چیزا گفتم همین اویله سن شدل بری مکیاگه اقشیدی کویه خونید رحمیو بی وفا دلدارگه اقشیدی کویه میگود من گپم یا بگم مالش می حقم هست می همیشه سال درجی من نبر باق دیگه میشه همون خوله همین قد اشوله میخوندم دیگه اشولم به نه مولی سرود من رفتمش کم سوی باغبانه گفتمش قصاب گوشتی خوب دارد دخترک وای همین خیلی چیزایه وای بیا یک گفته سیمرود و همین خیلی استیلی سمرقند که از مردم مولون همون به نه دیگه اشوله نه هم بنیاد بگم اونده گفت من قاندتون زنی شمایم همین به اونده گفتم این اوریجینالش هم خیلی گفتم تصدیق شده آدم شما گوش کنید گفتم کنسرت تو بینید گفتم ترمه بنیاد بگ سعید و زنید گفتم هم آدم اوکی است که من همین اشولم گفته واینون کده کم خوندم فهمیدم که اوریجینالش هم خیلی بهترین خب پروژه ایم نداره حسن جان کو چند سال شما این روز خدا شکر 36 وقتی که گفتم چند سال پیش شما چند سال اینجا شما در توی هستید گفتید اولین بار با پدرم به توی رفته بودم در دوشنبه به دوشنبه بله پدرتون شما رو بردن امروز چیکار هستن پدر از گلاونی بوغالتر در افغان بازار بودن خب حاضر به در پنسه در خانه نفقه نشسته مادر خانشین از خواهر دادن ما میپسید شما
ما مولدن که 6 کس دو تا واقع هشه قریب فوتبالی کمانده 11 کس 6 کس 3 دادر 3 خواهر پیشم گفته گذارم هرچی خونگاه دینه مایم نگفتی نگه نکن 3 خواهر 3 دادر خدا شکر الحمدلله پدر مادر در حیات التجا دارم زی تو دنیای فانی گوش کن رزق مردان را رسانو عیبشان را پوش کن پیش نامردت نشینم نان نامرد نخورم دوست بزار دشمن بخار نامرد به محتاجم مکن پیش نامردت نشینم نان نامرد نخورم دوست بزار دشمن بخار نامرد به محتاجم مکنه خدای مهربانی منه التجا دارم زی تو دنیای فانی گوش کن رزق مردان را رسان و عیبشان را پوش کن پیش نامرد نشینم نان نامرد نخورم دوست بزار دشمن بخور نامرد به محتاجم مکن پیش نامرد نشینم نان نامرد نخورم دوست بزار دشمن بخور نامرد به محتاجم مکن هم اکای و هم اکا خیش و تبار بارای خود هم اکای و هم اکا خیش و تبار بارای خود ای خدایا هیچ اکا را بر اکا محتاج مکن یا خدایا هیچ اکا را بر اکا محتاج مکنه داده یک پدر ده ها پسر را نور چشمان میکنه شب نگفته روز نخفته آشنا می آورد 10 پسر را بینگرد ترکی پدر شاب کرده ای خدایا هیچ پدر را بر پسر محتاج مکن یا خدایا هیچ پدر را بر پسر محتاج مکن التجا دارم زی تو دنیای فانی گوش کن رزق مردان را رسان و عیبشان را پوش کن پیش نامردت نشینم نان نامرد نخورم دوست بزار دشمن بخور نامرد به محتاجم مکن نامرد به محتاجم مکن نامرد به محتاجم مکن توی میبینم که تا توی گذشته هیچی نمیخوریم ما همه مثال بعضی حافظه ممکن توی نقشه باید بیکم بودی
без проблем ами аппаратор чоқ овозаш буроду туи тасбеду раҳмат гуфте хай пуламои тият хотири мо ҷам ами анто атоиқоно буром ишкам гушна монад келин ҳайрон мешад доз атоиқоно ондиду ҳама мегӯм гушна монда муше мо диди сершу диги мегӯм деки ба сериам нею дил ба намеғужад ами авора мешим акун ответственный дежурный 3 соати ҷавобгарӣ дорад баъзеошон соли мегӯм ки мана омад 3 соате 3000 бардошта бурафт ҳиччи накада мегӯм де мисол баъзис ман мегӯм ҷои ман ту биё дутта мулли ҳа якта малаш хонда бурам мегӯм сони мефаҳмаде қадри заргардон медонад мегӯм гапо қадри зарро заргар медонад заргар медонад ҳама кори худаш кори моям қаин буронда халқ киди баъзе ошон ман якчи дидиги ҳамин дугонаҳои арӯз мебурам 2 моҳ ядиригошонги тайёрӣ гули қирдиги пеши ойнанде арӯзи нозинин гуфта ё тайёрӣ дидиги имрӯз ман дугонаме буронда хушро табрик мекунам ҳамунҷо мебурону маҳмудхон бовар кунед ман дидиги тренировка як маҳ ман ту тайёр мегӯдам ман уже тайёр мебурод ҳамун 3 ҷумла меками 4 ҷумла шеърашо гуфта наметавонад арӯзи нозанин бар хона бахтовар шавид мондагиш адо апуш мондагиҳо ёрдам бидед як блоки 5 кас ҳамун шеъра мегӯд аммо мегӯ ки ин салат беҳтарин наздики ҳар кас ба не акумо ин худованд аз хурдӣ аз ҳамин овони кӯдакӣ ушқун санат гуфта ки бо худодод мегӯд ку ҳамин шумо барои ман шавқоварӣ ҳамин шумо дар хона чӣ гуна бошед бо ҳамсаратон муносибататон чӣ гуна бошад ман ҳамин гуна ҳастед масалан мисле ки мо дар тӯй мебинем шуморо дар хона ҳам ҳамин гуна дар хонаам баъзе ҳаст ки мисол шӯхӣ мекунем ҷиддӣ шуда метавонед ман бисёр ҷиддӣ шавам бовар кунед ҳама ҷим нафасам намекашад зиёд лекин якун бисёр ҷиддӣ овқата каштезе чокашти эхене ҳазлу шӯхӣ мекунем хурсандиам мекунем мисол ҷош биёда ки мисол баъзе мешад қошу қавоқам мекунем ҳамудам ки гардам намешудааст вақти соати худаш худованд ҳамиха тӯёрӣ мекардааст ки ҳама кор вақту соаташ ки худаш мебурафтасам ту роҳаш кидӣ ваям мегӯд фақат одамои механдонид фақат тӯйби хурсандӣ мекуниду ҳама проблемтон сони ман мебиёрем зиқтон мегӯд не мегӯм хе накунам не сиёсат гуфтам монам хуб ин аввалин иштироки шумо ба барнома аст шояд вақт пайдо мекунанду ҳамин барномаи моро ҳамсаратон тамошо мекунанд ягон чӣ мегӯед он тараф чашми оилатон камера чашми оилатон саломат бошад худо умраша тияду то охири умр бо ману ҳамеша бо фарзандонам бошию тӯи фарзандомои бинем хушбахт ҳастам ҳамеша бо аз худо талаб мекунам хушбахт бимонем дӯст медоред я дӯст надорим чота фарзанд мешад не ҳама кор аз дӯст доштан гӯбӣ бинам мо одам дӯст дошта ишқ баъдат бо мондок мешудааст ҳозир шумо ба ҳамсартон монанд ва ё ба шумо ҳозир оина нигоҳ кунем ҳамамо бачаҳо мондок ман мегӯм вай мегӯд ки ман ба ҳам зудтар писаштон шумо мондогам ман мегӯм назири вай бимеё бошад ҳамихе мешудааст ман мегӯм не вай ту мондок мегӯм ядирмо ҳамихе гуфти ки по бало монда ҳам дӯст доштан через ядиги не фарзанд ки мебурафтааст фаҳмиста ҳам ядирмо ту мана наз мебинем ё неми ки намешади намегӯиму рӯрост ҳамин фарзанд киди ҳама баҳона фарзанд киди мешудааст худованд ҳамин мерасондааст ки ҳамин авора шавад фарзанд киди ишқу муҳаббаташам фарзанд ба дода ҳамин ҳол киди авора шуда зиндагиша пеш барад гуфта худованд ҳамихе сабаб кида якта кида қӯшу қаримӣ шавад гуфтани гапо ҳайку ҳамихе шавад гуфта мисол мегӯм зӯр ваям мегӯд шумо мондокшуз набинед майдачаш чиста шумо мегӯм майдачаш ман мегӯм деки калониш чиста ту ва шумо дӯст дошта оила барпо кардагӣ ё ин ки бо маслиҳати падару модар бо маслиҳати падару модар уман таърихи чанд солаи зиндагӣ доред то имрӯз 13 сол 13 сол инҷониб беҳтарин ман дар фарҷоми суҳбат як чиро мехостам ба ҳамон муҳоҷирон ба ҳамон мусофирон
ба ҳамон ба гуфти худашон ғарибоне ки моро тавассути ютуб тамошо мекунанд чӣ гуфтанӣ доред ба ана ҳамон инсонҳо ки шуморо дархост карданд, шуморо мешиносанд, мухлиси шумо ҳастанд? Ба гуфти худатон ба ҳамон инсонҳо чӣ гуфтанӣ ҳастед дар фарҷа? Марҳабад. саломат бошанд муҳоҷиро, мусофиро, илм танатон сиҳат бошад, ҳеҷ вақт бемор нашавед. мо ҳамеша дар ҳамин ҷа дар Хужанд бошим, ҳамеша дуогӯи шумоён ҳастем, баҳри шумо ҳамеша хизмат мекунем. мусофири хай илоҳим худованд баракотона диҳад, омадед, мо ҳамеша дар хизмати шумо ҳастем. Сарбаланду ҳамеша хона обод бошед. мо ҳамеша бори дигар мегӯем, ҳамеша дуогӯи шумоён ҳастем. Саломату сарбаланд бошед. бинандагони азизу арҷманд, қайд карда гузаштанӣ ҳастам ки ана ҳамин барномаи мо, ана ҳамин суҳбати мо бо дархости худи шумо рӯи экран омад. мо албатта омодаи ба инобат гирифтани хоҳишу дархостҳои шумо ҳастем. ҳасанҷонакои азиз, як бор дигар хуш омадед. барнома даъват кардед, ташаккури зиёд мегӯем ба барномаи шумоёнам ки ҳамеша муборак бошад ки аввалин иштироки шумо беҳтарин мавзӯъ гӯед. хай якум бор иншоаллоҳ худохоҳад насиб гардонда бошад, ин барнома худохоҳад бо кушода мешим, бо шӯхоҳӣ бисёр бо ҳамдигар суҳбат мекунем. ҳамиқадршам мана ондим, дидим живоеша барномая, лекин беҳтарин аст ҳамеша ҳамин барномаи шумо худованд аз худо талаб мекунем ки ба пеш равад. беҳтарин барномаҳои аин зиёдтар барномаҳои беҳтарини пешкаш ба бинандагон гардонед. саломат бошед. бинандагони арҷманд, чӣ хеле ки ҳасанҷон қайд карда гузаштанд, ин аввалин иштирокашон буд. агар ягон камбудӣ бошад маъзарат металабем. дар фарҷом ваколатдор ҳастам ки қайд карда гузарам сарпарасти барномаи мо ин маркази стоматологии Садаф ки пайваста баҳри солимии шумоён хизмат мерасонад. мо албатта ба шумо хизматрасонии Садафро тавсия медиҳем. раҳматикум беҳтарин, саломат бошанд, ҳамеша бо Садаф бошед. Садаф ҳамеша бо шумоён аст. саломат бошед. марҳабо ба табобати асри 21. акнун дар маркази ташхисиву табобати Садаф на танҳо хизматрасониҳои стоматологӣ, балки барои солимии шумоён бемориҳои амрози дарунӣ, нервология, бемориҳои кӯдакона, касалиҳои дил, дарди пой, дарди миён, амрози занона, мардона, касалиҳои пӯст, қанд, бемориҳои аллергия ва дигар намуди бемориҳоро мутахассисони соҳиб таҷрибаи мо бо таҷҳизотҳои муосиртарин табобат мекунанд. барои беморон дар Садаф тамоми шароитҳои зарурӣ фароҳам оварда шудааст. аз қабили ҳуҷраҳои бароҳат, ошхона бо пешниҳоди 3 маҳал хӯрокҳои лазиз, толори варзишӣ, толор барои тамошои филмҳо ва инчунин сайру гашт ба маконҳои таърихӣ бо беморон. муҳимаш, беморон 24 соат зери назорати табибони мо қарор мегиранд. суроғаи мо шаҳри Хужанд, микроноҳии Сиюм, рӯбарӯи беморхонаи вилоятӣ, паҳлӯи таваллудхонаи шаҳрӣ. телефон 92 888 88 64. агар хоҳед расидан ба ҳадаф, пас марҳамат ба Садаф.